প্রয়াত বাবা মায়ের রোহের মাগফিরাত কামনা করে এক ঝাঁক কোরআনের পাখিদের নিয়ে দুয়া ও মিলাদ মাহফিলের আয়োজন করেন ঢাকা মহানগর দক্ষিণ যুবদলের দলের যুগ্ম আহ্বায়ক মোহাম্মদ ইকবাল হোসেন বাবলো সুপ্রিয় দর্শক দূরে কাছে দেশে বিদেশে যে যেখান থেকে ম্যাক্স টিবির পদ্মায় চোখ রেখেছেন আশা করি সবাই ভালো আছেন ও সুস্থ আছেন এই মুহূর্তে ম্যাক্স পক্ষ থেকে আমি আসিফ মুসাম্মদ রাবে আক্তার ওয়েলকাম জানাই ম্যাক্স الصلاة <سؤال> والسلام على اشرف امرئ القيوم المرسلين وعلى اله واصحابه واتباعه واهله اجمعين ربي ارحمنا كما ربي علي صدق

واكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن عم سواك اللهم اغفر وارحم وانت خير الراحمين رب لا تذرني وانت خير الوارثين رب إني لا اله الا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. أي الله في المشيخه أقنا خير النبي من سيدنا صلى الله عليه وسلم تبارك وتعالى أي الله ألم يقعد في سوره لا أي الله يتقرب بخط القرآن الكريم

أوبك بإيمانك من اللي شفاه أي الله حج لك لزيارة مدينة منك للنبي جيشه من دشون، أي الله بمن تشجع جان حات بصير دبرين. ويهانك كلام دشون، ويهانك أي الله في نبي محمد رسول الله، صلى الله عليه وسلم يسير كلام دشون من هذا الله تعالى على خير خلقه في محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين وجعل آخر كلمتنا عند الموت لا จําได้คุณจําได้